ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى. كەچۈرۈڭلار. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 7-ئاينىڭ قانچىنچى كۈنى، ۋەتەنداش؟ 16-كۈنى. ھەپتىگە يەكشەنبە، ۋەتەندىشىم. سىلەرگە لېكسىيە سۆزلەپ كېلىۋاتىمىز، ئاخىر گۆھەرنى تېپىۋالغاندەك. ۋە ياكى ئۇيغۇر ھاياتلىقىنىڭ ئاچقۇچىنى، يېڭى ھاياتىنىڭ ئاچقۇچىنى تېپىۋالغاندەك. شۇنداق خۇشلۇق ئىچىدە 6-ئاينىڭ 20-كۈنىدىن باشلاپ ھازىرغىچە سۆزلەپ كېلىۋاتىمەن بىر لېكسىيەنى، ئېغىزدىن چۈشۈرمەيدىغان بىر لېكسىيەنى، ئېغىزدىن چۈشۈرمەيدىغان بىر ماۋزۇنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. 2021-يىل 3-ئاينىڭ 18-، 19-كۈنلىرى ئالياسكا. ئامېرىكا جۇڭگو سۆھبىتى. تۇنجى قېتىم پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرىپ، پىرېزىدېنت بولۇپ سايلىنىپ، بىرەر ئاي ئۆتە ئۆتمەيلا ئوتتۇرىدا باشلانغان جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى يۇقىرى دەرىجىلىك دىپلوماتىك ئەمەلدارلىرى ئوتتۇرىسىدا باشلانغان سۆھبەت، ئالياسكا سۆھبىتى. سۆھبەت باشلىنىش بىلەنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ، خوڭكوڭ، تەيۋەن قاتارلىق بۇ ئۆلكىلەر مەسىلىسى جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. ئىككىنچى قېتىملىق بىر ئاخبارات ئورگىنىنىڭ بەرگەن خەۋىرىدە نېمە دېدۇق؟ ئۇيغۇرىستان، شىنجاڭ، خوڭكوڭ، تەيۋەن ھەرگىز جۇڭگونىڭ بىر قىسمى ئەمەس ياكى جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. ئىچكى ئىشى ئەمەس. دېمەك، باراۋەر جۇڭگونىڭ بىر قىسمى ئەمەس. ئىچكى ئىشى ئەمەس. دېمەك، باراۋەر جۇڭگونىڭ مۇستەملىكىسى. مەيلى كىم بولسۇن، بۇ يەردە بىرلا گەپ نېمە؟ ئۇيغۇرىستان جۇڭگونىڭ مۇستەملىكىسى. ھەتتا ھېسابلىسا، خوڭكوڭ بۇنىڭ ئىچىدە جۇڭگونىڭ مۇستەملىكىسى. گەپ شۇنداق دېيىشكە بولىدۇ-دە، ۋەتەندىشىم، تەھلىل شۇنداق بولىدۇ، ئەلۋەتتە، مۇستەملىكىسى. بۇنىڭ ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتى سۆھبەت ۋەكىلى، سىياسىي بيۇرونىڭ ئەزاسى، دىپلوماتىيە ئىشلىرى ئىشخانىسىنىڭ مۇدىرى ياڭ جيېچى نېمە دېدى؟ شياڭگاڭ، تەيۋەن، تىبەت، شىنجاڭ، ئۇيغۇرىستان، بۇ رايونلار جۇڭگو تېررىتورىيەسىنىڭ بىر قىسمى. بۇ جۇڭگو ھۆكۈمەت تەرەپ ۋەكىلىنىڭ سۆزلىگەن سۆزى. شۇنىڭدىن كېيىن بىز سىلەرگە يېقىندىن بېرى مۇشۇ بايقىغاندىن كېيىن، مۇشۇ پىكىرلەر، مۇشۇ گەپلەرگە ئېرىشكەندىن كېيىن، سىلەرگە ئاڭلىتىۋاتقان خەۋەرلەردە خىلمۇ خىل مېدىيالارنىڭ بۇ خەۋەرنى ئاڭلىتىش ئۇسۇلى، بۇ خەۋەرنى دۇنياغا يەتكۈزۈش ئۇسۇلى خىلمۇ خىل بولۇپ كەلدى، ۋەتەنداشلار. بىز شۇ خىلمۇ خىللىقنى سىلەرگە تونۇشتۇردۇق، سىلەرگە يەتكۈزدۇق. بۈگۈن ھەم شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئالدىنقى كۈنى سىلەرگە بەرگەن ۋەدىمىز بويىچە BBC نېمە دېدى؟ لېكىن ئىشتىن ئاۋۋال ۋەتەنداشلارغا شۇنى ئەسكەرتىپ قويايكى، مەن مۇشۇ 10 يىل ئىچىدە ئۆتكەننى خۇلاسىلاپ دېدىم، 10 يىل بولدى. مۇشۇ ئەمگەك بىلەن شۇغۇللىنىۋاتىمىز. بۇ ئەمگەككە سىز قاتناشتىڭىز، ئەمگەكنىڭ بىر تەرىپى سىز، چۈنكى سىز ئاڭلاپ بەردىڭىز. ئەمگەكنىڭ بىر تەرىپى مەن، چۈنكى مەن سۆزلەپ بەردىم، ۋەتەنداش. ئەمگەك ئىككىمىزنىڭ، يەنى ئاڭلىغۇچىلار بىلەن سۆزلىگۈچىنىڭ ئوتتۇرىسىدىكى ئەمگەكتۇر. يا كەلدۇق، مەن BBC دېگەن ئىسىمنى ئېغىزغا ئېلىپ باققان يېرىم بارمۇ، ۋەتەندىشىم؟ ياق. مۇشۇ قېتىم ئالدىم. يەنى نېمىشقا ئالدىم؟ مەن باشقا مېدىيالارغا BBC شۇ خەۋەرنى قانداق تارقاتتى دېگەن مۇشۇ مەزمۇننى سېلىشتۇرماقچى، ۋەتەندىشىم. بۇ يەردە BBCنىڭ تارقاتقان خەۋىرىدە ئاكتۇئاللىق يوق. بۇ دېگەنلىك نېمە؟ BBC خەۋەرنى ئاڭلاتقاندا خۇددى ئامېرىكا ئاۋازى تور بېتى. ئۆتكەن دېدۇققۇ، تور بېتى نېمە دېدى؟ ئىچكى ئىشى ھېسابلانسىمۇ، بۇ رايونلار جۇڭگونىڭ ئىچكى ئىشى ھېسابلانسىمۇ دېگەن بولسا، باشقا مېدىيالار ئوخشاشلا. BBCنىڭ خىتاي تىلى پروگراممىسىمۇ شۇنداق. جۇڭگونىڭ ئىچكى ئىشى ھېسابلانسىمۇ، مۇشۇنداق ئالغان گەپ. چۈشەندىڭىزمۇ، ۋەتەنداش؟ BBC مۇشۇنداق ئالغان گەپ، ئامېرىكا ئاۋازىنىڭ ۋىدېئو فىلىم ئىشلەش تور بېتى مۇشۇنداق ئالغان گەپ. ئۇنى سۆزلەپ بولدۇق، ئەمدى BBCغا. بۇلار پەقەت بۇ ئاخبارات ئورگانلىرى، مېدىيالارنىڭ ئۆزىنىڭ ئورۇنلاشتۇرۇشى، ئۆزىنىڭ پىلانى، بىز ئۇنىڭغا چېقىلالمايمىز. بىز ئۇنىڭ كاشىلى قىلالمايمىز، بىز پەقەت ئاڭلىغۇچىلار بىز، ۋەتەنداش، بىز پابلىك بىز. بىراق نېمىشقا مۇشۇنداق بولىدۇ دەپ سىز بىز قاينايمىز، ھېسسىياتىمىز قوبۇل قىلالمىغانلىكى نەرسىنى، ئەلۋەتتە، سوئال قويۇپ ئېنىقلاپ بېقىش مەجبۇرىيىتىمىز بار. سوئال قويۇپ چۈشىنىۋېلىش مەجبۇرىيىتىمىز بار، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرگە سېلىشتۇرۇپ بېرىۋاتىمەن. ئەمدى مۇنداق ئېيتقاندا، BBCنىڭ خەۋىرىنى بىز بۇرۇن سىزگە سۆزلىمىدۇق، سىز ھەم ئاڭلاپ باقمىدىڭىز. بۈگۈن بىر ئاڭلاپ بېقىڭ، ئەمدى BBC نېمە دەيدۇ، قاراپ تۇرۇڭ، ھە؟ جۇڭگو ئامېرىكا سۆھبىتى مىلتىق دورىسى ھىدى كېلىدۇ. ياڭ جيېچى، ئەجەبا بىز سەن چەت ئەللىكلەرنىڭ دەردىنى ئاز تارتتۇقمۇ؟ دېدى. BBC خەۋەرلىرى خىتاي تىل پروگراممىسى، 2021-يىل 3-ئاينىڭ 18-، 19-كۈنلىرى ۋىدېئو فىلىم يۇتۇبتا ئېلان قىلىندى. ۋىدېئو فىلىم مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو يۇقىرى دەرىجىلىك دىپلوماتىيە ئەمەلدارلىرى ھەپتىنىڭ تۆتىنچى كۈنى، يەنى 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئالياسكىدا ئۇچراشتى. بۇ ئۇچرىشىش ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ۋەزىپىگە ئولتۇرغاندىن كېيىن، ئامېرىكا جۇڭگو رەھبەرلىك قاتلىمى ئوتتۇرىسىدا تۇنجى قېتىم يۈزمۇيۈز ئۆتكۈزۈلگەن ئۇچرىشىشتۇر. جۇڭگو تەرەپ سۆھبەت ۋەكىلى، دىپلوماتىيە ئىشلىرىغا مەسئۇل سىياسىي بيۇرونىڭ ئەزاسى ياڭ جيېچى، تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى قاتارلىقلار بۇ قېتىمقى سۆھبەتكە قاتناشتى. ئامېرىكا تەرەپتىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن بۇ قېتىمقى سۆھبەتكە قاتناشتى. سۆھبەت باشلىنىش بىلەنلا سۆھبەت مەيدانى مىلتىق دورىسى ھىدىگە تولدى. بىرىنچى بولۇپ ئامېرىكا قوشما شتاتلىرى سۆھبەت ۋەكىلى، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن سۆز باشلاپ مۇنداق كۆرسەتتى: بىز بۈگۈن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا، يەنى ئۇيغۇرىستاندا، خوڭكوڭدا ۋە تەيۋەن قاتارلىق جايلاردا قىلىۋاتقان، ئېلىپ بېرىۋاتقان ھەددىي ھەرىكەتلىرىنى مۇھاكىمە قىلىمىز. جۇڭگونىڭ ئامېرىكىغا قاراتقان تور بەت ھۇجۇمى ۋە بىزنىڭ ئىتتىپاقداشلىرىمىزغا قاراتقان ئىقتىسادىي زورىۋاللىقى بىز بەك دىققەت قىلىدىغان ئىشلاردۇر. جۇڭگونىڭ بۇ ھەددىي ھەرىكەتلىرى يەر شارىنىڭ مۇقىملىقىنى ساقلاشقا ۋە پىرىنسىپنى ئاساس قىلغان يەر شارى تەرتىپىگە تەھدىت ئېلىپ كەلدى. دەل شۇنداق بولغانلىقتىن، بۇ مەسىلىلەر ئىچكى مەسىلە بولۇپلا قالماستىن، كۆردىڭىزمۇ؟ BBCنىڭ ئېلىشىغا قاراڭ، ھە. دەل شۇنداق بولغانلىقتىن، بۇ مەسىلىلەر ئىچكى مەسىلە بولۇپلا قالماستىن، كۆپچىكەت. دەل شۇنداق بولغانلىقتىن، بۈگۈن بۇ يەردە بۇ مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇش مەجبۇرىيىتىمىزنى ھېس قىلدۇق. دېمەك، گەپنىڭ ئۇزايى، ئەسلى تېكىستى ئۆزگەرتىلدى. دېمەك، ۋەتەندىشىم، BBC قىلىۋاتىدۇ جۇمۇ ما ئىشنى. بىز سىلەرنى ئاشۇرۇپ بەك ياخشى ئويلاپتۇق. دەپ سۆزىنى باشلىدى جۇڭگونىڭ سۆھبەت ۋەكىلى ۋە دىپلوماتى ياڭ جيېچى. سىلەرنى نېگىزلىك دىپلوماتىيە رەسمىيەتلىرىگە ئەمەل قىلمىدىڭلار. سىلەر نېگىزلىك دىپلوماتىيە رەسمىيەتلىرىگە ئەمەل قىلمىدىڭلار. شۇڭلاشقا بىز ھازىر مەيدانىمىزنى شەرھلىدۇق. مەن ھازىر بىر جۈملە گەپ قىلاي. جۇڭگونىڭ ئالدىدا سىلەر كۇ ئىشنى ئاساس قىلىپ سۆزلەيدىغان سالاھىيىتىڭلار يوق. بۇنىڭدىن 20 يىل بۇرۇن، بۇنىڭدىن 30 يىل بۇرۇن سىلەرنىڭ مۇنداق سالاھىيىتىڭلار يوق ئىدى. بىز جۇڭگولۇقلار مۇنداق ئىشلارنى كۆتەككەشىڭنى دەيمىز. ئەگەر سىلەر بىز بىلەن ياخشى مۇناسىۋەت قىلماقچى بولساڭلار، بىر-بىرىمىزنى ھۆرمەت قىلىش ئاساسىدا مۇناسىۋەت قىلىشىمىز لازىم. ھەمكارلىشىمىز دەيدىكەنمىز، ھەر ئىككى تەرەپكە پايدىلىق بولۇپمۇ، بۇ ھەر قايسى ئەللەر خەلقلىرىنىڭ تەلىپىدۇر. ئامېرىكا خەلقىنىڭ تىرىشچانلىقىغا كەلسەك، ئامېرىكا خەلقى ئۇلۇغ خەلقتۇر. جۇڭگو خەلقى ھەم ئۇلۇغ خەلقتۇر. بىز جۇڭگولۇقلار چەت ئەلنىڭ دەردىنى ئاز تارتتۇقمۇ؟ جۇڭگونى چەت ئەللىكلەرنىڭ قورشاۋىغا ئېلىش ۋاقتى قىسقا بولۇپ قالدىمۇ؟ سۆھبەت ئەسلى، كەچۈرۈڭلار، تۈگىدى سۆز. سۆھبەت ئەسلى بەلگىلەنگەن 2 سائەتتىن ھالقىپ كەتتى. مانا بۇ سىلەرگە يەتكۈزىمىز دېگەن BBCنىڭ شۇ ۋاقىتتا بەرگەن خەۋىرى، ۋەتەنداشلار.